بندہ مر ونڄے، اس ویلے بندہ جے تک زندہ ہے تے انسان دے نال شیطان ودے تھیا، ودے تھیا نا۔ اساں زندہ ہیں تے ساݙے نال شیطان ہے، ساکوں کوئی نہ کوئی گناہ کرویسی، کہیں نہ کہیں بدکاری والے پاسے، کہیں نہ کہیں بھیڑے پاسے لا ݙیندے۔ لیکن اساں جیڑھے، جیویں ساݙی روح قابض تھیندی ہے نا، شیطان بسترا بوری ٻنھ کے لڳا ویندا رہندے۔ بس اوندی ختم، ڈیوٹی اوندی ختم تھی ڳئی۔ اپݨا او کم کر چھوڑائی جیڑھے کیتا ہے، روح قبض تھئی لڳی ڳئی۔ سمجھے وے مسئلہ؟ لیکن ساݙا حال اے، مر ویندے مردہ، فوت تھی ویندے، شیطان چھوڑ ویندے، لیکن جیلے بندہ مردہ تھی ویندے، اساں اوندے نال کتنی ناجائزگی کریندے ہیں۔ شیطان چھوڑ ڳئے، اساں مردے کوں نہیں چھوڑیا۔ اساں اوکوں دھوکا ݙیوݨا نہیں چھوڑیا۔ چند ہک خرابیاں ہن جیندی وجہ توں تہاکوں میں اوندوں پاسے نشانیاں کریندے پئے۔ بھئی مردہ فوت تھیوے، اساں جنازے اچ شرکت اس ڳالھوں کریندے ہیں بھئی اے بندہ میݙے پیو دے جنازے اچ، میݙی ماں دے جنازے اچ آیا ہے، چلو میں وی ونڄاں۔ نہ، لجپال کریم فرمائے، بندے دے اتے پنج اوندے حقوق ہن۔ انہاں پنجاں حقوقاں دے وچوں ہک حق مسلمان دا اے ہے کہ جیڑھے مسلمان فوت تھیوے، اوندے جنازے وچ شریک تھیوے اللہ دی رضا دی خاطر۔ جݙاں جنازے تے ویسے وی شریک تھیوݨے۔ اچھا، مثلاً میں اتھاں ممبر رسول تے آ ڳیا، ہر روز جمعہ ہی پڑھیساں۔ میرا جیڑھا تساں مختص کیتا ہویا نا پیسے، او میکوں ݙیوݨے نے۔ جیڑھا میرا نصیب ہے، او ہی میکوں ملݨے۔ لیکن اگر میں ممبر رسول تے ٻہہ کے میں نیت اے کر گھناں کہ جیڑھا کجھ پچاوݨے، حق پچاوݨے، نیت اچ فتور نہ آنا، پیسے واسطے نہیں، میں اللہ دی رضا دی خاطر تہاکوں، پیسے تے میکوں ویسے وی حاجی یوسف ݙے ݙیسی، ݙیوݨے یا نہیں ݙیوݨے؟ ݙیوݨے۔ لیکن اگر میں اپݨی نیت دے وچ اخلاص گھن آواں، محبت گھن آواں اور اللہ دی رضا گھن آواں، تاں تہاکوں وی فائدہ تھیسی تے اوندے نال میکوں وی فائدہ تھیسی۔ جنازے اچ شریک تھیوݨے، تھیوݨا تاں ویسے وی ہے، اگر اوندے اچ اللہ دی رضا جو گھن آؤں، اللہ دی رضا، بھئی اللہ راضی تھی پیسی، کل میں وی مرݨے، میݙے وی کوئی جنازے اچ شریک تھیسی۔ لیکن اساں کیا کریندے ہیں؟ جیندے جنازے اچ شریک تھیندے پئے ہیں، اساں گھر دے وچوں آہدے، چاچا بھرا، پنج بھرا ہن نا، پنج بھرا، پنجے دے پنجے بھرا جنازے اچ نہیں ویندے۔ کیا یار، اے ساݙے اچ کون ہے؟ بھئی چلو ہک توں لڳا ونڄ، خیر ہے، ساݙے طرفوں تھی ویسی۔ ایویں آہدن، نہیں آہدے؟ کوڑی ڳالھ تاں نہیں؟ ایویں ڳالھ ہے۔ اے اخلاص پیدا کرو، نیت دے وچ اخلاص پیدا کرو، اللہ دی رضا گھن آؤ۔ ݙوجھی ڳالھ، کلاں دے اتے ہک کم اساں کریندے ہیں، میکوں چنڳا نہیں لڳا، میں آکھیا تہاکوں وی ݙساں وی نہ، پیغام چنڳا شے ہوندی ہے۔ حضور دا فرمان ہے، من صلی یرائی فقد اشرک، جیں نماز پڑھی تے ݙکھاوے واسطے نماز پڑھی، اوں شرک کیتا ہے۔ تے فرمایا، جیڑھا من صدق یرائي فقد اشرک، جیڑھے بندے صدقہ کیتے لیکن ݙکھاوے واسطے کیتے، اوں وی شرک کیتا ہے۔ اصل ساݙا بندہ کہیں دا فوت تھی ونڄے نا، تے جیڑھے بندے دا فوت تھی ڳئے، او ہݨ کم اے کریندے، ݙو چار بندیاں دے ہتھ اچ کاپی چا ݙیندے بھئی ہاں، اے لکھاری ضرور کرݨی ہے۔ لکھاری کرݨی ہے بھئی کتنے بندے کیڑھا پیسہ ݙے ڳئے۔ اے یاد رکھو، اے ہک تاں گھنݨ والے دا وی گناہ، او اڳلے دا ثواب کوں ضائع کریندا پئے۔ جیڑھا ݙیندا پئے، او اس نیت نال ݙیندا پیا ہوندے بھئی میں اڄ ݙیندا پیاں، فجر کوں میݙا کوئی مویا تاں ضرور ݙیسی، کیونکہ ایں کاپی ݙیکھݨی ہے۔ تیݙی میݙی نیکی کتھے رہ ڳئی؟ حضور دا فرمان ہے، نیکی کر، ایں ہتھ نال اڳاں کر کوں ݙیندے تاں ایں ہتھ کوں پتہ نہ لڳے۔ اے رواج نہیں، اے شریعت ہے۔ حضور دا فرمان ہے، جیڑھا بندہ فوت تھی ڳئے، اوندے نال مدد کرو، اوندی معاونت کرو، اس دے نال تعاون کرو، لیکن تعاون ایں صورت وچ نہ کرو بھئی اساں اوکوں ݙیندے پئے ہیں تے ݙیکھاں کوئی میݙا ناں لکھیس نہیں وے، بلکہ میں تاں اے اتنا تک ناں لکھویندے، مولوی صاحب جہانگیر صاحب ولد سرفراز صاحب ولد اوندا اڳلوں وی ݙو چار پیڑھیاں لکھوا کے تے فلاݨی وستی تے فلاݨے علاقے دا بندہ ہے۔ بھئی پورا پتہ لڳے بھئی حضرت صاحب ݙے ڳئے ہن۔ تاں ساری نیکی رہ ڳئی ہے، نیکی؟ نیکی تاں نیکی نہیں رہ ڳئی نا۔ اساں اینکوں رواج بݨا گھدے۔ اے ساݙے نال جیڑھا ہک اساں کم کریندے پئے ہیں، اے مسئلہ ضرور ایندے اتے وی تھوڑا جیہاں غور کریسو، ایں شے کوں وی۔ تریجھی ڳالھ جیڑھی ہے، او جیڑھا اساݙا فوت تھی ویندے نا، ہک اے اساں کم کریندے ہیں بھئی اساں جیڑھا جیندا بندے دا فوت تھیندا پیا ہوندے، اوندے اتے اے بھار سٹ ݙیندے ہیں